عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سحرا سومرو ۽ مون سان گڏ ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. مهمند ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 30 دهشتگرد مارجي ويا. سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته فورسز جي آپريشن دوران دهشتگردن جي ڪيترن ئي ٺڪاڻن کي تباهه ڪيو ويو. سيڪيورٽي ذريعن موجب مارجي ويل دهشتگرد افغان طالبان طرفان پاڪستان جي حدن ۾ اماڻيا ويا هئا. سيڪيورٽي فورسز بروقت ڪارروائي ڪري دهشتگرد منصوبي کي ناڪام بڻايو. صدر آصف علي زرداري سان فيلڊ مارشل عاصم منير جي ملاقات، سيڪيورٽي معاملن تي مشاورت، فيلڊ مارشل ملڪي داخلي ۽ خارجي سيڪيورٽي صورتحال ۽ افغان طالبان پاران تازي جارحيت جي جواب ۾ پاڪ فوج جي ردعمل تي بريفنگ ڏني. فيلڊ مارشل عاصم منير صدر آصف علي زرداري کي ٻڌايو ته پاڪ فوج افغان سرحدن وٽ حملن جو بروقت ۽ ڀرپور جواب ڏنو، ملڪي سرحدن جي تحفظ لاء سمورا وسيلا استعمال ڪيا ويندا. صدر آصف علي زرداري طرفان پاڪ فوج جي پيشاوراڻي مهارت، دفاعي تيارين ۽ ملڪ جي دفاع ۾ پاڪ فوج جي ڪردار جي واکاڻ. سرحد پار حملن جي اثرائتي جواب تي پاڪ فوج جي بهادري، صلاحيت ۽ عزم کي خراج تحسين پيش. صدر آصف علي زرداري چيو آهي ته پاڪستان پنهنجي قومي خودمختياري ۽ علائقائي سالميت جي تحفظ لاء هر قيمت تي قدم کڻندو. پاڪ فوج طرفان ڀارت جي فوجي قيادت جي پروپئگنڊا تي ڳڻتي ظاهر، D G I S P R چيو آهي ته ڀارت جي فوجي قيادت بي بنياد ۽ چڙ ڏياريندڙ پروپئگنڊا شروع ڪري ڇڏي آهي. بهار ۽ اولهه بنگال ۾ چونڊن دوران چڙ ڏياريندڙ پروپئگنڊا ڪئي پئي وڃي، ڀارت جي عسڪري قيادت پاران سياسي دٻاء ۾ اچي غير ذميواراڻا بيان ڏيڻ افسوسناڪ آهي. پاڪ فوج جي ترجمان چيو آهي ته ڀارت جي عسڪري قيادت هر رياستي اليڪشن کان اڳ پروپئگنڊا شروع ڪندي آهي، چڙ ڏياريندڙ بيان ڏکڻ ايشيا جي امن ۽ استحڪام لاء خطرو آهن. افغان طالبان پاران پاڪستان تي حملي ۾ ايلبروس ميزائل سسٽم استعمال ڪرڻ جو شڪ، 2022 ۾ طالبان ايلبرس ۽ لونا I M جي نمائش ڪئي، سوويت يونين پاران ڇڏيل پراڻو ميزائل سسٽم بحال ڪيو ويو هو. سهيل آفريدي وزيراعليٰ خيبرپختونخواهه جي عهدي جو حلف کڻي ورتو، governor K P K Faisal Karim Kundi نئين چونڊيل وزيراعليٰ ڪي پي ڪي سهيل آفريدي کان حلف ورتو، گورنر هائوس ۾ منعقد حلف برداري تقريب ۾ I G K P K, chief secretary ۽ Tehreek Insaf جي سينيئر اڳواڻ شرڪت ڪئي. Peshawar high court governor K P K Faisal Karim Kundi کي اڄ نئين چونڊيل وزيراعليٰ کان حلف وٺڻ جو حڪم ڏنو هو. I M F ۽ Pakistan which ۾ staff level معاهدو طئي ٿي ويو، ايگزيڪيوٽو بورڊ جي منظوري بعد هڪ ارب 20 ڪروڙ ڊالر جاري ڪيا ويندا. I M F پاران جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته I M F fund جي سهولت تحت پاڪستان جي اقتصادي پروگرام ۾ استحڪام اچي رهيو آهي ۽ مارڪيٽ اعتماد جي بحالي طرف وڌي رهي آهي. I M F جو وڌيڪ چوڻ آهي ته 2025 ۾ پاڪستان جو ڪرنٽ اڪائونٽ خسارو 14 سالن بعد پهريون ڀيرو سرپلس رهيو، مالي توازن پروگرام جي هدف کان بهتر رهيو ۽ ناڻي جي مٽاسٽا جي ذخيرن ۾ بهتري آئي. سنڌ اسيمبلي جو اڳوڻو اسپيڪر ۽ پيپلز پارٽي جو سينيئر اڳواڻ آغا سراج توراني 72 ورهين جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. آغا سراج توراني کي ڪجهه ڏينهن اڳ برين هيمريج ٿيو هو. ڪراچي جي اسپتال ۾ علاج دوران سندس ساهه جي تند ٽٽي پئي. آغا سراج توراني 1988 ۾ پهريون ڀيرو سنڌ اسيمبلي جو ميمبر چونڊيو، چار ڀيرا ايم پي اي، ٽي ڀيرا صوبائي وزير ۽ سنڌ جو وقتي گورنر رهيو. سندس شمار شهيد بينظير ڀٽو ۽ آصف علي زرداري جي ويجهن ساٿين ۾ ٿيندو هو. صدر Asif Ali Zardari, P P chairman Bilawal Bhutto Zardari, وڏي وزير مراد علي شاهه، سينيئر وزير شرجيل ميمڻ ۽ ٻين پاران آغا سراج ڌڻين جي لاڏاڻي تي ڏک جو اظهار. ڪراچي ۾ اخوانين پاران خالي ڪيل اخوان بستي جا گهر ڊاهڻ لاء آپريشن، پوليس ۽ رينجرز جي موجودگي ۾ هيوي مشنري سان اڏاوتون ڊاهي پٽ، ڪارروائي دوران پوليس مٿان پٿراء، چڪريون، علائقو جنگ جو ميدان بڻجي ويو، پوليس پاران لاٺي چارج ۽ ڳوڙها آڻيندڙ گئس جو استعمال، ڪيترائي ماڻهو گرفتار، ايس ايس پي اولهه جو چوڻ آهي ته 200 ايڪڙ کان وڌيڪ سرڪاري زمين خالي ڪرائي رهيا آهيون، ڪجهه شرپسند ماحول خراب ڪرڻ ٿا چاهين. لاڙڪاڻي ۾ جوابدار ڪهاڙيون هڻي پنهنجي زال کي قتل ڪري ڇڏيو، هڪ عورت زخمي، ڳوٺ جڙيو چانڊيو ۾ گهرو اڻبڻت تان جوابدار اياز ڏيٿو پنهنجي گهرواري نصيبه ڏيٿو کي ڪهاڙيون هڻي قتل ڪري فرار ٿي ويو، ڪهاڙيون لڳڻ سبب هڪ عورت زخمي، مقتوله عورت جي وارثن جو چوڻ آهي ته جوابدار اياز بيگناهه پنهنجي زال کي قتل ڪري ٻار کي کڻي ويو آهي. ميرپور ماٿيلو ويجهو روڊ حادثي ۾ هڪ ڄڻو فوت، قومي شاهراهه تي ٽرالر جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار وهاب ٽانوري فوت ٿي ويو، سندس ڀيڻ زخمي. بريا روڊ ڀرسان نوجوان ريل گاڏي هيٺان اچي ڪٽجي فوت ٿي ويو، فوتي جي 20 ورهين جي علي شير جهانگي طور سڃاڻپ. ٽنڊي باگي ويجهو ڪار جو ٽڪر لڳڻ سبب واٽهڙو 8 ورهين جو وڪرم پٽ عارب ڪولهي فوت، ريتي ويجهو گڏهه گاڏي ۽ موٽر سائيڪل وچ ۾ ٽڪر حادثي ۾ مهوال ٻوهڙ فوت. پريالو ويجهو هٿياربندن ٻن نوجوانن کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڪچي جي ڳوٺ ڄامڙا ڀرسان ڍنڍ تي هٿياربندن جي ڪاهه، فائرنگ ۾ سراج ناريجو ۽ اسلم ناريجو مارجي ويا، واقعي بعد علائقي ۾ ڏهڪاء.